السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک اسے ٹیڑھے تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ ولاگ شروع نہ، کدی کدی سٹارٹ یا گھنیندے، ولاگ کریندے ہیں سٹارٹ۔ دوستو، میں نا ولاگ کافی دناں بعد ہی بݨائمی۔ پہلے تے تہاکوں آپ کوں پتے فنی ویڈیو بݨاندا رہیاں۔ تے خبر اے چاہندا کتی ݙینہہ گزر ڳئن، کتی مہینے ہفتے گزر ڳئن، ولاگ تے ٻہوں دیر تھی ڳئی ہے، بݨایا ہامی کائنا۔ کافی دیر بعد ولاگ سٹارٹ کیتے میں۔ ہݨ تساں ایہو ولاگ سݨسو، ساݙی ویڈیو دے نال رہسو۔ لیکن پھر ولاگ ٻہوں دیر بعد جو بݨائمی، ہݨ ولاگ بݨاوݨ مزہ ہی نہیں آندا پیا۔ دل میݙا ایویں آہدے کہ ولا میں کیمرہ ایویں سمجھ کہیں ٻئے بندے دے ہتھ ݙے ݙیواں تے تہاکوں فنی کوئی نہ کوئی ڳالھ سݨواواں۔ لیکن بس کیا کروں، کیمرہ مین لدھا ہے کائنا، سرو کیمرہ مین کوئی تک اچ ہے کائنا۔ میݙا دل کریندا ودے میں اڄ کل ہݨ کوئی سٹینڈ گھناں، جیندے وچ کیمرہ مین میکوں لبھدا ہے نا، اوندی پئے ویندی ہے کمی۔ کوئی کیمرہ مین لبھے ہا تے ویڈیو سٹارٹ کروں ہا، کوئی سٹینڈ گھنساں نا، سٹینڈ ایویں موبائل سٹینڈ تے لا ݙیساں۔ اڳلا کیمرہ تے جیڑھا فرنٹ کیمرہ ہے، سرائیکی لوگ ہیں پچھے آہدے ہیں اڳلا کیمرہ، تے تساں ایں سمجھو جیڑھا فرنٹ کیمرہ ہے، فرنٹ کیمرے تے موبائل لا کے بندہ اڳوں ول ڳیا، بس شروع تھی ڳیا۔ السلام علیکم دوستو، ایویں ہے نا کوئی سٹینڈ اساں گھنوں۔ دوستو، ٻی ڳالھ اے ہے کہ موبائل پکڑے پکڑے ہی ٻانہاں تھک ویندن۔ ایں ٻانہہ نال موبائل پکڑی وداؤں، ٻانہہ ڳئی ہے تھک۔ ہݨ کنا ایں ٻانہہ موبائل پا ݙیکھوں۔ دوستو، ڳالھ ایویں گرمیاں ہن اور انہالا آ چکے گرمیاں ہن تے ہݨ لوار گھلی کھڑی ہے، ہوا گھلدی ودی ہے۔ تے کوئی ایجھا حل ݙسیسو، ݙیہدے پئے وے منہ ساݙا کالا تھی ڳئے گرمیاں دی وجہ کنے۔ کوئی ایجھی شے مارو جتھاں ساکوں ویڈیو اچ ݙیکھن جو سہی، لائک ݙے چھوڑن۔ ایں لائک کتھاں ݙیندن، تہاکوں آپ کوں پتے کالے نال تھئے کھڑے آئے۔ وائے اوترا، توں پہلے کیڑھا سوہݨا ہاویں، نہ سیالے کوں سوہݨا ہاویں، نہ ہݨ سوہݨا۔ ایہا ڳالھ ہے، ہݨ انہالا جو ہے نہ چڑھ پئے سئیں، میں پہلے سوہݨا ہم، ہݨ کالا تھیندا ویندا ہاں۔ توں پہلے ایویں مکالا ہاویں۔ ولا ہݨ ٻی زیادہ تر تر نہ کریں پیا، میں ٻی شے دا جواب ݙے سڳدا ہاں۔ ہاں، وت اپݨے فرینڈیں کوں لئی ودے ویورزیں کوں، میں سئیں سیالے کوں سوہݨا ہم، ہݨ کالا تھیا وینداں۔ توں پہلے دا ہی کالا ہاویں، لائک ملسنی تے ایویں ملسنی۔ سوہݨے تھیوݨ نال تیکوں لائک he نہیں ملدے۔ ہاں، اللہ وارث ہے، تیکوں لائک مل ویسن۔ ساݙا یار ہی، اساں تے ایہا دعا ݙیندے ہیں تیکوں۔ یار، تیݙی ڳالھ ہی صحیح ہے، ہاسے پہلے دے کالے، صرف اڄ کل کالے نہیں سے تھی ڳئے۔ جیویں پہلے مکالا ہاسے، ہݨ ہی اونویں ہے۔ ولاگ بس اڄ ایویں سمجھو دوستو، ٹردے ہی ولاگ سٹارٹ کیتے سے۔ بس 8 اچ ٹردا ہی وداں، تہاݙے نال گپ شپ ہی لئی وداں۔ تے اور چینل واسطے ویڈیو ہی بݨدی ودی ہے۔ موبائل ہتھ اچ پاتے ٻانہہ کافی ساری تھک چکی ہے۔ میرا خیال ایویں اور ایں ہتھ اچ میں منا ویڈیو شروع کراں۔ دوستو، ٻی ڳالھ تے کئی کائنی، بس صرف ایہو آکھݨ چاہنداں، چینل جو اساں چلائی ودے ہیں، ہک ساݙی سپورٹ کریسو، کوئی لائک کریسو، ولا اوندے بعد ہک کمنٹ ایڈ کرݨا ہا، ڈھیر کمنٹ کائنی، کمنٹ ہک او ایڈ کرݨا ہا۔ اوندے بعد اساں کہ ول کوئی ڳالھ کائنی، کوئی چھوٹی جئی ویڈیو بݨیندے ہیں، ولاگ سٹارٹ کریندے ہیں، اوندے وچ ہک کمنٹ ہی لا ݙیسوں۔ دوستو، ہوا دی وجہ کنے وال اݙردے ودن، ایویں سمجھ اساں آپ ہی دھوݨ تھیندے ودے ہیں۔ اچھا، بس کمنٹ خبر ہے ایں سائیڈ نال تے شوخ تھیندے، خبر ہے ایں سائیڈ نال، اور ایں پتہ تے کائنی کمنٹ تے حالی لاوݨے، کیڑھی سائیڈ کے لیندا، کیڑھی سائیڈ کے نہ۔ کمنٹ آپ تساں ݙیکھ گھنسو۔ تے اوندے بعد او لکھدے، بھائی جان کیا بات ہے، آپ ہمارے جھنگ میں چکر لگا لو، میں آپ کا بہت بڑا فین ہوں، میں آپ کی دعوت کرنا چاہتا ہوں۔ خبر ہے ساݙے نال مذاق کیتی پئے یا چکر چلائی پئے کیا؟ ہݨ اساں تاں ویندے نہیں سے، نہ یوٹیوبرز بݨ چکے ہیں، ہݨ لوگ ساݙیاں دعوتاں کریسی۔ ہاں، ہرگز ساݙی کوئی دعوت کریندے ہے۔ دوستو، میکوں ݙیکھسو ہاں ذرا، کوئی دعوت کرݨ دے لائق ہاں کہ نہ؟ میں تاں ایویں آہداں دعوت کرݨ دے ݙا دی کائنی۔ یا پرلا ایویں مذاق کیتی پیا ہوسی ساݙے نال۔ اچھا دوستو، ڳالھ ایویں، میں صرف جیڑھے ای کمنٹ کیتے، میں صرف اوکوں اے آہدا ٻیلی، جیڑھا ای ایویں اپݨا واٹس ایپ نمبر سینڈ کر میݙی ویڈیو وچ، تیݙے نال واٹس ایپ تے پٹا لیسوں۔ میں ڄاݨدا ہی نہیں، میں تاں ڄاݨدا ہی نہیں۔ ہک مثال ہے، واٹس ایپ تے پٹا لیسوں، الویسوں، گپ شپ لیسوں، ول پتہ ہی لڳ ویسی او کون ہے، کون نہیں۔ کوئی اے ویڈیو میݙی ݙیہدا پئے تاں اپݨا واٹس ایپ نمبر کمنٹ اچ سینڈ کر چھوڑے، ول میں اوندا واٹس ایپ نمبر چیساں، اوندے نال پٹا لیساں۔ کیا چکر اے، کیدا پتہ او یا ایویں میݙے نال مذاق کیتی اس، بھاویں نہ اساں تاں حقی حق سمجھی کھڑوں۔ اساں ہی حقی حق کن سے سمجھی کھڑے ہیں۔ اے ڳالھ کائنی، گھروں میں دال کھا کے آیا ہاں۔ دوستو، ڳالھ ایویں ویڈیو ٻہوں ہی لمبی تھی ویسی، وت لمبی ویڈیو اپلوڈ نہ تھی سڳسی۔